ابا اڪرم. جي با. هي ڪاٿي آ پنهنجو پٽ دٻلو ابي کي چئو. اما سپرا ستو پيو آ ني ڀاڳو صبح کان وٺي. اڃا ستو پيو آ. ها اٿيو ئي نه آ هن مهل تاڻي ستو پيو آ. هڪ منٽ مان ڏسانس ٿي ستو پيو آ ڄڻ پيء هن جو ڊي سي لڳل آ. ابي کي چئو. ابا هي وٺو آ هڪڙو مٺو مان ڏسانس ٿي. هاڻي مار ملندي خبر پوندي هاڻي ترس. دادينو خيال سان اڳيون ڀت ٿئي. بس بس ٺيڪ آ ٺيڪ آ ٺيڪ نه نه بابا اچو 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 آ خير خير ڀت آ بابا توهان ڏسو ڪون ٿا بابا ڀت آ. بس بابا بس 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 هلو بابا بس شاباش بس تون پنهنجو ڪم ڪر. واه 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 ڍور صحيح آهن بابا. ها سٺا آهن زبردست. ها ماشاءالله. ها سٺا. شاباش. واه بابا. Down. Down. نڀاڳؤ، 1972 ٿي وئي، اڃا تائين ستا پيا آهيو، ڪڏهن ترقي ڪندؤ؟ اٿي نڀاڳا چنڊا ڪنهن جاء جا، ها؟ اٿي نڀاڳا، ستو پيو آهين اڃا تائين، گهڻو اڃا پاڻي هلائيندومانء؟ ڇا ڪيئي اما؟ ها؟ ايڏا ستا پيا آهيون، ننڊ ڏسون پيا، اهڙا خواب ڏسون پيا، هڻي جاڳائي ڇڏيئي اسان کي. صحيح چيو آ شاهه لطيف، ستا ننڊ پيو هج، سلطاني سهاڳ ملندوئي. شاهه لطيف جي شاعري کي بگاڙ نه بابا، ته لٺ هڻي گوبو نه ڪڍي وجهانء. چاچي دينوء کي ٻوليء ۾ بگاڙ پسند ناهي. سڀني ميلن تي ويندو آ، وڃي ڪري اتي سگهڙائپ ڪندو آ، شاعري پڙهندو آ، ابي کي چوان. جنهن جو به ميلو هجي، شاهه لطيف جو ميلو هجي، سچل سربت جو هجي، شهيد شاهه عنايت جو هجي، قلندر شهباز جو هجي، هر ميلي تي ويندو آهي. تڏهن ٻوليء ۾ بگاڙ پسند ناهي ڪندو. جيڪو ٻوليء ۾ بگاڙ ڪندو، ان کي لٺ ته هڻندو. اٿي هاڻي نڀاڳا. چاچا دينو تون ته وڄ جا پاڻي پيتي ويٺو آهين. ابا ته ڀلا تنهنجي ڀلا ڊيوٽي آهي ته شاعرن جي شاعري کي بگاڙڻ. ڇو ٿو بگاڙين هنن جي شاعري کي؟ اٿي بابا ڪو ڪم ڪار ڏس وڃي دنيا ۾. ٻاهر نٿو ڪرين ڪم ڪار ته ڍورن جو ڪر. اڪرم سان همٿ ڪرائي. ڍور وڌندا، اوزائي ٿي اچي پئي سڀاڻي هڪ اڌ وڪڻنداسين ته لکين روپيا ٿيندا. چاچا دينو تون ته بادشاهه آهين. اڙي ڇورا مان چريو آهيان ها؟ اها خبر نه اٿئي ڇا بادشاهه چريا هوندا آهن. ڪمال ٿو ڪرين چاچا دينو بادشاهه چريا هوندا آهن ڇا؟ هي جيڪو آمريڪا جو بادشاهه آ ٽرمپ ڪير چوندو ته اهو سياڻو آ؟ ڪوڙو ٺڳ هڪ ڳالهه ڪندو سڀاڻي ٻي ڳالهه ڪندو ڪير چوندو سياڻو آ؟ ها يار دينو اهو ته چريو ٿي صفا رات جي هڪڙي ڳالهه ڪندو صبح جي ٻي ڪندو منجهند جي ٽين ۽ شام جي چوٿين الائي ڪيئن آمريڪا وارن رکيو آهي هن کي بادشاهه ڪري. اٿي جي ڀاڳا هاڻي لاش ٿيو پيو آ ٿيو. پاڻي هاري مائي پوء به نه موڙي. اٿي گاهه ٻاهه ڏي. اڪرم کير ڏوندو پيو آ ته تون گاهه ته ڏي. ڍورن کي ابي کي چوان. ها بابا اٿي همت ڪر. اپڻي گهوٽ ته نشا ٿي وئي. پنهنجي همت ڪندين ته ترقي ڪندين. باقي ڪير ڪنهن جو ڪونه اٿئي. ڀلي ڪنهن جي کيسي ۾ ڪروڙ هجن پر ڪير ڪنهن کي نه ڏيندو آ. ها بابا. امان اٿان ٿو اٿان ٿو امان. چاچا دينو اهو ٻڌاء هن دور ۾ صحيح دوست جي خبر ڪيئن پئي ته ڪهڙو دوست سچو آهي ڪهڙو سچو ناهي؟ ها با، سچي دوست جي خبر تڏهن پوندي آهي جو تون گم ٿي وڃ، گهڻو عرصو گم ٿي وڃ، جيڪو توکي ڳولهي اچي لهي، تنهنجو حال احوال پڇي، سمجهه اهو سچو دوست اٿئي، ان کي ڪڏهن نه وسارجانء. بس مان توهان ٻنهي لاء چانهه ٿي ڪري اچان، تازي کير جي ابي کي چوان. ٺيڪ آ. اتان کان سڄو پسائي رهيو مان تون به ٿپا هلي دل ته چئي حقو ڀڃي ڇڏيان تنهنجو مان. او اڪرم! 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 او جي با. اسان اچي ويا آهيون بابا تون گهٻرائي نه. ها بابا اچو. کير ٿي ويو نه؟ کير تيار آ بابا. بسم الله بسم الله. توهان کي ڏيانو ذرا ڀري. ها. ڀري ڏيانو کير ويو ويو. هن ۾ وجهو نه ٿورو هن ۾ وجهو ٿو وچ ۾. ها وڌو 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 ڀري ٿا سر. ٿلها. ٿلها سر. ماشاءالله ٿي ويو نه. ها بابا هي ڀري ٿا. هي دوتلا آهي. ها سر ها دوتلا. بسم الله. ها بابا. بسم الله بسم الله. بابا هي کير جنهن مهل به ڏي نه ڪنهن کي به سوائي ڏيندو ڪر سوائي. جي بابا جي جي. صحيح آهي نه. جي بابا. ۽ هي سوري ڪري رکندو ڪر اسان پاڻ وڏا واپاري رهيا آهيون کير جا. جي سائين. بسم الله. سر ڀرجي ويو سر بس. ڀرجي ويو نه؟ ڀرجي ويو فل ٿي ويو بابا. با اوڪي آ، اوڪي آ. ها فل ٿي ويو بابا. هاڻي وري ٿورو ائين اسان کي پياريو ڪر ڪڏهن ڪڏهن. جي بابا جي. ها نه هي ها کير پيبو نه تازو تازو. آهي ته صحيح مهانگو پر هاڻي مسئلو آهي پيئڻ ضروري آهي. مون کي ڏي اچي پيو سر. هتي پيندو تازو ته خبر پئجي ويندي. سر هڪ نمبر کير اٿو بابا، هڪ نمبر کير اٿو، هڪ نمبر کير اٿو. اي کير پيئو ته طاقت ٿيندي. وي آء پي کير آ سر. ها بابا هي نشا بشا ڇڏي ڏيو، هي پيئو ته هلي ڇا ڪن. طاقت واري شي آ صاحب. او ڏاڏو رڙيون ٿو ڪري پيو ڏي. او دادا. هن کي به کير کپي سر. هائو. کڙي نيم ڪي نيچي همين گلي ديک رو پٽارو منا ڇاني مني ديک لي کڙي نيم ڪي نيچي.